تعاون بحق پسند یو کافر تیار دیا لگتا گاما اقراج یو تمت جنی ایک لاشو بزیر پیغمبر دو حروفی کے دے کافر کو لائی ہم بو سات من می دو سم بہترین کو کافر ان دے ربکا یقین یو تمت دن اسلام خدا سی مکمل کافر ان دے ربا جنی کو سی فاسد ان دے ربی دے کافر کو نائی ہم بو ربی Demiyor sen davar il derbika yakin yok ama yes. Bak sen adam şimdi bir kan. Hem bilir yani o bilirine vallahi kut davar bilir yani. Dinin suyisi ka kalima ko musulman kun kafir in derbiye de belin ko suyisi ka yoktu. De factory nam dhormin de dukan ko gari. سوسیل ذاتی پسند ناپسند کا فلان کافر فلان منافق فلان فاجر خو مرتد خو فرعون زربیتی دے دلیل کو گائے تین دے آتاکی سوچ نہیں